وبه نستعين. وذو ارتفاع وانفصال أنا هو وأنت والفروع لا تشتبه. وذو ارتفاع صاحب ارتفاع. صاحب رفعه يعني ضمير مرفوع وانفصالي وصاحب انفصال. يعني ضمير مرفوعة منفصل. ضمير مرفوعة منفصل. أري أنا أنا هو وأنت. أبانا أصول. أنا أنت هو. أبانا أصول. فهد فان أصلا فدي شاخ. والفروع جي لا تشتبه عليك. تمام؟ وقت بجي نزور لسنته خو اشتباه تنته إجارونيا من دبي وزور ارتفاعي وانفصال. وانفصال. بلس. صاحب رفعه. كالم بدا سؤالك نازيناوي رفع ضمير تمام وان مبني لك. وري. بلس. رفعه ضمير هذا ها ويجي قلت زور ارتفاع وانفصال. بلس. إذا معناوي أبي دمكي كدجيكي دا خاصة دويجية نورا كلمة خاصة محل رفع. خاصة محل رفع. بمحل رفع. بلس. بمحل رفع. بمحل مرفوع. مبنيات دورتي. بلس. يعني أمكان معناه كي ديجي بدك. يعني تجيكي وردتين أجرد وردة اسمك معرباتنا ها ها أو مرفوع. بلس. شو معنى محل رفع؟ معنى محل رفع. بلس. يعني تجيبي مبني دا اسمك باتنا اسمك معرب أو مرفوع. بلس. لو ما ورقتي وزور صح. ضميرة مرفوعة متصل. ضميرة مرفوعة منفصل. بلس. تمام؟ بلس. أف أنا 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 بلس. أنا أتفردا وانت زانن اختلاف تدا. هنك دبي أنا ضمير أنا سي حرفة. بلس. أساس جنب سي أليف ونونة. أليف ونونة. بلس. أو أليف أشبه همزة ونونة. أليف أشبه جمو فرقين. بلس. فرقنا بين أنا مصدرية أه؟ أو أنا ضمير. ليه فرق؟ فقال جنب كوفيا ها هرسي حرف سر هرسي أنا. بلس. إجا القرآن ده يجينا في أنا أنا. كي جاجي بخيني قراءة جائزة يعني. بلس. فقال مشهور أنا. بلس. أنا وهو هو أنت. أنا هو وأنت. Oldu mu? بلس. أدوانا تبداجي اختلاف هي ها. دوانا من إيكو ضمير چند حرف بن نتبدا اختلاف هي كان. بلس. يعني كا حرف أول كا بحرف أول مثال يعني. كار سر هذا إجا تجمع ببرسي قال من أنا دا أزوي تشكي نابجم لدوانه دا حرف لسر چند حروف هاتمه دانية أه تب أصلينه تب لسر هف ضميره. على طبيعي بلس. تجمع برسي وري يعني. هو وأنت. والفروع الناشئة عن هذه الأصول. والفروع والناشئة. Ji van usûla la teştebîhû. La teştebîhû. Îştîbah tê de çêna. Ka çi ne, ka çi nîne. De îca çima Îmamê Suyûtî en-naşi'etû an hadîhîl usûlî da berê? Îşaretê bi bal illetê hukmê va. Dey got la teştebîhû. İllet vel furu'u la teştebîhû. Dey furu' mubteda la teştebîhû xeberî. Xeberî belê. Ev ya hukmek di vir dahî. Te nisbeta edem îştîbahê kiriye ba furu'a ba. Ha? Ê illetê wî çima la teştebîhû? Belê. Çima la teştebîhû? Ha, çunkî en naşî'etu an hadîhîl usûl. Ku naşi'in neş'et dikin, kirine ji van usûl. Ji van usûla derketine. Ya şaxê van hurûfê eslî ne. Ji ber wî qasî îştîbah, îxtîlaf, îxtîlaf tê de tune kar. Bû? Weye ew furu'ê hanê ev in. Nehnû. Pey nehnû. Ew fer'ê ene ye. O hiye, huma, hum, hunne, ê huma her diya ser hev hesab kirî. Ev jî ê furu'ê ê huwe ne. We entê, ne ente. We entê. Entuma, entum, entunne. Evana jî furu'ê ente ne. Furu'ê entê ne bêjin li vir da. Entê lê esil ente. Ene, huwe û ente. Ji baş muzekerî nekirî sida. Muzeker. Ente esle. Belê sida. Muzeker esle. Belê sida. Li Tilhamê ayrî be ez nizanim kîja esl be. Li cem me wilo ye kalê xwe. Muzeker esle. Nê ma tu vê ne were. Ewil bê tê di dûra radivî tê daxilî ser. Were ye. Belê sida. Muennes di hêla elamata da jî yanî fer'ê muzekkeran e û di waqi'a da jî fer'ê muzekkeran e. Nê Hewa diya we ji parxwanê bavê we çêbûye. Tamam? Yanî berê muzekker çêbûne. Ê muzekker sabiq in. Wessabiqûne lewwelûn. La teştebîhû ev la teştebîhû Hukm di la teştebîhû de ye ha. Û musnedê bal demîrê va ye. Îca cumle li ser hev hê musnedê bi bal furu'u va ye. Îsnad ev teqwiya îsnadê di vir de hatiye. Ê tekrar. Tekrar teqwiye ye. Zaman ji îsnadê. Û entunne. Qale Ebû Heyyan Ebû Heyyan gotiye E weqed tusta'melu hâzihi mecrûreten. Gotiye van be mîrê hanê, van be mîrê hanê her sê jî ha. Her sê usûl tene furu'ê wan, her sê usûl a evana têne îstîmalkirin bi mecrûrtî. Mana wî dibin naib ji pêş zemîra mecrûr. Ku ne mecrûr têne îstîmalkirin, eslê wan ew nîne, demîrê ref'ê ne. Ji wet'a xwe der tê. Ê leze dibin naib, dikin wekîl, dikevin ciyê demîra mecrûr. Dibin naib ji pêş. İnşallah çêbû. Dême gavê ku xeyrê merfû werin, ew ser terîqa niyabetê ye. Başka bir yol düşünülemez. Di helê de digot hatine îstiarekirin. Ew lewla ke lewla wana ew wan ew digot hem غير عن بابه وحاله hem ji babê xwe derketiye hem halê xwe derketiye. Dawid piştî lewla gere demîra merfûa munfasıl were ya. Ê di da demîra mecrûr tînî. Hem lewla ji babê xwe derketiye hem piş halê wê jî muxeyyer bûye. Tedî ku piştî wê de Gere demîra merfû bayne anê demîra mecrûr bayne lewlak. Anlatabildim? Lê hellê jî ew e. Awere bîni bîra xwe. Tev kitêb hevdu temam dikin karê. Ke qewlihim ene ke ente. Ev ereb pir îstîmal dikin vî ha. Yani min xwe dîtiye bi wan re ê ana jî. Min xeber da iştexilî me yani cevan diya ne ew ke yani. Wek ew kê mutebea. Ene ke ente. Belê. Ene ke ente ha. Van alimê wan ê mezin ha xwediyê 10-15 telîf ay. Ew bi xwe jî bike îstîmal. We Qeredaxî wan. Belê. Ene ke ente. We ke huwe. Erê kalê. Belê. Ha we huwe ke ene. We huwe Ke ene. ke ene. Belê. Ava di vir de kalê min li vir da bûne naib ji pêş demîra a mecrûr va gelî biranê hêja. Belê. Û ve mensûbeten û mensûb olarak jî têne îstîmal kirin. Belê. Yani dibin naib dîsa. Belê. Ha ji pêş demîra mensûb. Ke qewlihim darabtuke ente. Ev ya jî aynî zema erebê ana alimê wan jî viya jî pir îstîmal dikin gelî birader. Belê. Tamam. Darabtuke ente. Tamam. Belê. Ha, tê gola ke ew e doq dibû. Belê. Doq dibû. Tê di damîrê mecrûr muttasil en azında ev şer bi muttasilê bi xwe va bi nefsa xwe va. Belê. A paşî. Belê. Fasil çêdibû di orta wan da. Belê. Ê çima te vêya muttasil aniye çima adinê ji para aniye. Belê. Tê hezar muşkîle problem ew ê derketana peyda. Belê. Tamam ama di wir da ji bo dil nemîne. Belê. Ê gavê kaf û ente bi kaf ew ê muttasil bi ente tê munfasil. Munfasil. Belê. İhtiraz edin lê nabe. İja ve zuntisabin ve infisalin enehu ke ente vel furu'u nalo ev ya çu ê berî ve zuntisabin finfisalin cuile Belê. elifa itlaqı cuile iyaye hatiye gerandin iyaye Belê. asıl iyaye Belê. ve tefri'u leyse muşkila Belê. tefri' Belê. ser viya ne muşkile Belê. ne xefiye Belê. İca dikarê min di Ebu Talib dibe innema zekere el-infisale huna bi fih ve fil beyti sabiki bil vavi Belê. ve zu irtifa'in ve infisal Ve infisal. bu vavi bu di vir de got ve zu intisabin fi infisal di fi got Belê. Belê. Ev إشارة إلى أن صيغ المنصوب بأسرها بجميعها بأسرها جزء من المنفصل على المذهب الحق هي اختلافات تداوي ولد إشارة صيغة ضمير منصوب Belê. تف سرهف تف جزء كي جتنا منفصل جزء كي Munfasil. ji منفصل سر مذهبي حق هري إياك إياه إياهما Belê. Çünkü فإن إياه mesela إياه mesela منسوب وإياه mesela منفصل هي هم منسوبة Belê. وعيني أو بخل Belê. منفصل بقى بخلاف المرفوع إيه مرفوعي ونور نكالي إيه مرفوعي Never. نبينا إيه شنو نبينا إيه منسوب Mensubi. إذا دبردا يقول تفريع دبردا إيه بردا جو فروع Belê. فروع إذا مبالغة تنه جمعه Belê. جمعة خالية مبالغة تفريع إفراد مع المبالغة Belê. دبي وإنما ذكر حكاية الفرع هنا بلفظ مفردي يقول التفريع Belê. Belê. بدأ حكاية مفردي بلفظ مفرد دال على المبالغة والتفريع Belê. كسرت حروف تصير مبالغة كسرت معانيها Belê. وهنالك بلفظ جمع مفرده خال عن المبالغة ليه؟ هو الفروع فروع جمع فرعي إيه فرع مبالغة تدرك Belê. خالي المبالغة أولا إشارة إلى أن الفرع هنا لفر نوع واحد نوع كتنية Belê. أما كثير الأفراد أفرادي بي Belê. إيه وهناك فيدك فردك برينا ثلاثة أنواع ثلاثة أنواع Envar. ليه؟ فرعي أنا مثلا نحن تني إيه كل نوع منها قليل الأفراد Belê. كما هو الظاهر. Belê. Ne efradê wan hindik in. Bele. Her ê eslek. İca ve innema hakeme hahuna bi ademil iştibah. هناك ها هنا بعدم الإشكال وهناك بعدم الاشتباه. يقول بيقول ليس مشكلة. بله. يقول يقول لا تشتبهوا. كل معنى النتيجة يكة يعني. وإشارة إلى أن استخراج الفرع ها هنا خال عن الصعوبة. لأن خصنا فرعاج شكي أصل يكة. صعوبات زوراي تدعتنا قال. شكل اتحاد أصول الدمائر مع فروعها. بله. دي أصل يكة إياه. أصل يكة. لأن إذا هو نحن من الحروف شو كريسة كده. أنت أنتما أنتم أنتن نوره هما هن هو أو في الحروف. وأما هناك فلا يخلو عن صعوبته. تدي شاخ شخاصة بربمن زورايل ويغور زيدن شكل اختلاف الحروف في البعض لكن صعوبته ليست بمرتبة تورث الاشتباه. يقول لا تشتبهوا. بله. ها؟ تدي برا اشتباه تشكلوا. بله. زورای هر زورای بله. اشتباه و اشکال چه نکنه. بله. نه زورایی که خفیفه. بله. نه زورایی که شدتیه. گلی برادر. بله. برای چی بود؟ صوص. بله. ده جعل إياي والتفريع على هذا الأصل الذي ذكر تفريع بسر في أصل هذا ذكر كرن وإياي ليس مشكلا. لا مشكلة كالما تفريع مبتدا جملة ليس مشكلا بما خبر مشكلا خبر ليس. بله. مو بله. مثاله مثال في قال برادرة إيانا. ها؟ في فرع إياي إياي إيانا. خلاص فروعاتك. بله سيدي. إيانا إياك إياكما إياكم نا إياك. إياكي. نا خير ولا عين أوجه ولا إياك إياك ديما هل يسرها بحساب إياكما ها أبجد يسرها بحساب كبير. إياكم إياكن إياه إياها إياهما إياهم إياهن. أبانا تمام. بله. فرع إيه إياي. إياي. إيه إياي. إياي. إياي ناس. شو ما نفهم كده؟ شو ما له موراليته جميع الكل فرقوني. ها؟ ده مش لنا ها. كنا انرجي ناستين ها. إيانا إياك سيدا. إياك. أنا كما الله قوي هبقى. Tasadüm efkardan hakikat doğar demişler. وقد تستعمل مجرورة. أريه أنا إياجي نائب الضمير مجرور. دجي ضمير مجرور. أنا كإياك ما دام أنا كهو بفا أنا كأنت ها هو كأنا بفا ما دام أنا كإياك أنا كإياه أنا هو كإياي. بله. غير بمعنى داجي ببيش. بله. إجا قالي براني هيجا. أنا نمقوش الجم من شوا عاطبة وضع كرن أريكالي. ها هي كاف وانا أردبة فرقي. چونكي جنب بيشتبه. راسته. حالي إيه قارشي. بيتي ناس كده. إياه هما هم أما إياه بخود زي ما برسي إياه ضمير. بله. ضمير إياه سلف إياه. بله. فقد تيدا إجا اختلافات مثلا هي حفظ مذهب تيدا حفظ مذهب تيدا تنبيه الضمير إياه أن إخش أجي برازي ما أفكار ضمير إياه إياه اسمه ولا واحد يقول له ك ها هو لإقبضة مزلقة عند سيبويه حروفا تبين الحال لجام سيبويه بخور نا ضمير وانا كنجي ضمير ضمير وضمير دير بله. هنا حروفك بيان حال مخاطبتك. بله صح. وعند المصنف أسماء مضاف إليها. بجمع ابن مالك اسما بله مضاف إليه. إليه yani. Ama gotin Sibevehiye. بله Beşe. Ve bu hak mezhep dedi. بله. لو ما بالدمير إياه. ها؟ يعني اعلم أن في إياه وما يتصل به كاكما. ها؟ ها سبعة أقوال. حفت قول بله حفت مذهب الأول والثاني شو ما ذكره الشارح. بله صح. الذي ضمير إياه له حق حروف. حروف. بله. بيان حالتك أرجع مسلفيجي ضمير واسم. اسم. بله. أسماء أو شارح يذكر كل الدوم. الثالث أن ما بعد إياه ضمير ما بعد إياه أو ضميره يعتمد على إياه. بله. قلت أوجد ضميرك يعني اعتماد خدايا سر چه؟ سر إياه. بله. وإياه. إياه كمثلا إياه هو ك اعتماد خدايا سر إياه. بلي. وكإياه. يعني بيفازلقية بتنينايا. بله. ضميرها متصلة. بله. بوي ما هاتي زرقان. بله. الرابع أن المجموعة هو الضمير. إياك إياه سرهف. سلام. ضمير. الخامس أن إياه اسم ظاهر مبهم. بله صح. اسمك ظاهر إياه. بله. زيدة أما نوك زيدة زيد معلومة أو مبهمة. بله. اسم إشارة مثلا. خص أمره بإضافته إلى ما بعده. بله. في هاتية خاص كرن تخصيص كرن أو قوي حالبي. بله. بإضافة مع بعضهما يعني مع بعض تخصيص كقال. بله. كاش بو مفردة راي كاش بو تثنية راي كاش بو مذكرة كاش بو مؤنثة راي. بله. صح. السادس أن إياه ضمير إياه أضيف إلى ما بعده. هذه إضافة كلمة ما بعده هو كي وهو ضمير آخر. يعني الجمع ضمير هاتي إضافة كلمة بل ضمير ضمير جائز الجمع. ودي بقولي. بله. السابع أن المجموعة مظهر. سرهب إياك إياه اسم الظاهرة يعني هو مناب المضمر بقائمة مقام الضمير. بله. ولكل منها مستندات ذكرها يورث التطويل. مستندات ديانا. بس. هر خدي أقوال رجي أسا كتير أكثر شيء يعني. بله. تي ردية بك وإثبات بك ها. بله. عين كتير تبرد سوالك. الأبطال إلى دربست. بله. چه بو گلی برادرم؟ بله. أري نقول وعند المصنف أسماء مضاف إليها. بله. فيها إضافة شبيه بال إليها مروان أسماء. اسمع. وفي اختيار لا يجيء المنفصل إذا تأتى أن يجيء المتصل. بله. ده حالي اختياري ده. بله. حالي اختياري ده ضمير منفصل ناي بوقتك من كنبة آنينا هاتنا ضمير متصل. بله. وقت ضمير متصل هما من كنبة. بله. حال اختياري ده ضمير منفصل ناي قالي. بله. إن شاء الله شيء مو. بله. لأن كنت بين حالي اختياري ده حالي ضرورتش بدرك. بله. شو اشبارة بالباعث الوارث الأموات قد ضمنت إياهم الأرض في دهر الدهر. بله. في دهر الدهر. شعر عزمك. Oldu. لا وفي الاختيار لا يجيء الضمير المنفصل. ناي ضمير منفصل. منفصل. إن شاء الله شيء مو. بله. كنجي قيداوي هي إذا نش قيدمة ضمير منفصل قناي ما حتى لا ما ضمير منفصل تعرفين بله. قراويك في شرط إذا تأتى يعني إذا أمكن أن يجيء الضمير المتصل. بله. قال إمكان ببه ميسر ببه هاتنا ضمير متصل. بله. ضمير منفصل ناي قالت كلامي بو بله. شما؟ Got lîma fîhî minel îxtîsaril metlûbî ji bo wî mayê ku heye demîra muttesil de ji wê îxtîsara ku aranan îxtîsar. Belê. Ellezî yutlebu kulle wextî ve hînî. Belê. E ku sîfetê wê îxtîsarê ê ba'de sîfet jî. Lê el metlûbî sîfetê ewel jî îxtîsarê re. El mewdû'î li eclihî eddemîru. Tamam? Belê. El metlûbî sîfetê carê ala men hiye lehû ye. Erê. Lê el mewdû'î sîfetê carê ala xeyrê men hiye. Nezîrê viya kêm hene ha. Yani hem sîfetê carî were wesfa xeyrê sebebî û hem sîfetê xeyrê carî ala xeyrê men hiye lehû were. Ku wesfa sebebî di yek kelamekî de heqîqeten pir pir nadir. Ev cîkî yek ji wan e. المطلوب صفة اختصار. صفة جاري على من يلو. يعني اختصار مطلوب شو. وإجا صفة بعد صفة الموضوع لأجله الدليل. ها؟ ليه؟ والحسن مرأة برجل حسن وجهه. شو يقول؟ أو ضمير مطلوب شو خاطري واختصار. عبارة مفهوم مخالف صبان ده يسقين درجة. ليه؟ في اختيار لا يوجد ضمير منفصل إذا تأتى النجاة المتصل. ها. مفهوم من مخالف ده دوي سقنتي تشوفي دوي مفهوم مخالف ضرته هذه في اختيارين مفهوم مخالف ضرته. دوي ضرته عند مصنف أو كده شعيد واقع دو تي احتمال تشكيل تنبه. الراست. أي دفر دويش منفصل تي ديجال كم أجا متصل ممكن به. الراست. أو يد ودا أو إشكال إلا شيء. مش جواب كده. راست. ما شت شعري ده. شعري ده. لا شخوي أنا لأن كم قاشي. أري شعري شخو هي جائزة يعني. Karşılığa ve dave yani daruret ha. شخوف يا واقع يعني. أساسا بحال اختيار ده belki هنا بتينش يعني. أو اختلاف جواب شده؟ مراد بعدم إمكان عدم الصناعة الاصطلاحية مثلا. عدم الصناعة الاصطلاحية. إذا صار معنا أبو طالب يعني وأنا سكت. بلس. يقول سرعة شنو؟ بلس. سرعة علم النحو. يعني الصلاحة واضحة. بلس. عقلا وري ولا عقلا ممكن. الصناعات أو مرادات لما قلت إذا تأتى إذا أمكن جي مقابلة بس روار ذكر كان أو جي كلام ممكنة. يجوز تأتى أو تشترك ممكنة أو يدقرن. ده ما كده ضرورة متصلتي وطبعا صناعة اصطلاحية تنبه. أو جيك كلام ممكن دائما متصل ورا. أولا تنبه منفصلتي. أو جوي أو يدقرن. دور. أري قاربا. بلس. فإن لم يتأتى ترام يدان يبلي يتأتى قلت يا غلط. هي تانية. هي فرد تانية. إيه وري وري من راسنا يعني. آمنا وري آمن. أنا أزيد آمنا وري. فإن لم يتأتى لأن مجازي ما تشد كابس. نه. لم يوفون بالجار يجد راوي نقد جاري جار عمل مؤسس. تمام قال. فإن لم يتأتى اگر امکان نبو. متصل. ها هاتنا دمينا متصل. أو شوا؟ إقاشي أوان يعني. بأن تأخر عنه عامله. بلس. يك عامله وي جي مؤخر. مؤخر. إياك نعبد. إياك نعبد. اتصال جباشي ما تشي. بلس. جباشي ما تشي. أنا قال. بلس. جباشي ما الدخول. أو حذف يا فعل بتحذف كده عامل بحذف كده إياك والأسد والشر. إياك دي اتقي اتقي الشر اتقي الأسد هو بباريس كنت تجيب أو كان معنويا يا عامل معنوي به. ها أنا زيد أنا زيد أنا قائم نور قائم بلس. لدي اتصال معنى ولفظي بهذا الشيء. بلس. هذه أوجه سر يعني سر قولي الصح كو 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 عامل مبتدئ ها عامل معنوي تمام قال بلس. يعني وقيل ترافع. بلس. كده يولد نفس الوقت. بلس. أو حسن يا حصل شيء به. Ne were kalê. Bele. Hasır çêdibe. İnnema darabe zeyden ene. İnnema darabe zeyden Ene. ene. Bele. Tamam kalê. Bele. Lê lê innema kîja faal dibe mef'ul dibe. Teakhir ede. Kîja müteahhir be hasır çêdibe. Bele. Bele. Hew bile daye. Ew usnide ileyh sifetun ceret ala gayri men yeli. Yani vesfa sebebi. Bele. Ya ji bê isnat kirin bi balva sifetekî ku cariyê li ser gayrê men yeli. Zeydun ve amrun daribuhu huve. Zeydun amrun daribuhu huve. Bele. Daribuhu Huve. huve. Bire daribuhu tekriye sifeti amrun. Bele. Yani vasıf. Dibe ku ner gora vesfa ew bejî. Bele. O dibe ku gaye subutu devam bejî jî. Vesfa hakiki jê bigire. Ama tekriye sifeti amri ne var? Bele. Bele. Gayet Zeyd darbe amri. Bele. Ne? Bele. Akte gota daribuhu behuve ve çağı mümkün bu. Ne var? Bele. Ku bata faal kirin amre li Zeyd yaxist. Bele. Bele. Amre Zeyd. li Zeyd yaxist. Admana fe in lem yeteette cevaba. He? Kaki beji. Fe in lem yeteette Füssile. ha. Fussile. Eğer imkan ne mekalimin fussile. Ev demir munfasıl bete Bete. ani. Bele. Bu ويأتي المنفصل مع إمكان المتصل بأضاها. يبدأ المسألة في اختياره. Bele. Beyan mefhum muhalif. أين؟ مع إمكان المتصل في الضرورة ضرورة الشعر شبك وشعر قاف قابل المؤاخذة. Bele. بالبعث الوارث الأموات قد ضمنت إياهم الأرض في الدهر في الدهاري. دهر الدهار إياهم يوم. ضرورة اقتدت Bele. الفية ده ورد جنة اليوم مرة ثانية. Bele. جنة Bele. أو ذلك الفية ده هي ده ده هي وزبر كريه ولا Yani o إياهم الضرورة اقتدت تمام. أو بيتجي أساد ودا دين الله عملية ولا Nasıl yedin? هريب بدا زي كبار سنة زي بيجي. Bele. Bele. شنو ان شاء الله وصل او يفصل ها او يفصل ها اسليه وما اشبهه في كنته خلف انتمام الله اكبر تبيجي انتماجي تزرارا وتنة انتماجي ليس هكذا تزرارا وتنة Bele. معنى بيتكيك وجبوكو بردخوين از عاود معنى بيتكيك وصل باتصال بي او يفصل تخاصي بانفصال بي چه ها اسلي Bele. ها Sel. ها ضميرة مسليه يعني تخاصي بيجي سليه اتصاله باتصال بيجي اني ذكر كر معنى اتصال اولايه Bele. تخاصي بانفصال بيجي سلي اياه وعين زمان وما أشبهه ويك مشابه وناقش Bele. يك منزلي Bana baş. سلني به يك منزلي Sen. آه سلني بجي عين هكذا بل هي تبيني تخازي باتصالي تخازي بانفصالي Bele. بو Bele. بلي قد يالورج بلي إجا في كنته إجا كنته ده يعني أفعال ناقصة ده تمام نفي كنت ما أشبهه في كنته في كنته على قاي بيرا نما بلى. واستداقي Bele. في كنته إجا الخلاف. ها الخلف انتما تصيب. ها مصيبة. في كنته Bele. الخلف انتما الخلف انتمي إلى النحاة انتسب إلى النحاة يعني في كنته Bele. بكنته ده اختلاف هاتية كرين قبال اه النحاة Bele. اختلاف ك اتصال باشه یا انفصال Bele. و انفصال كأنه قد نابش يعني غاية كل جملة جنبنا قطع Bele. اصلا متعلقه هو چقدر به انتماء بله بله أو جبردا انتما انتما جدبه يعني جار مجد كنا فعلي رخصة لازمية يعني. انتما دهار حتى Bele. Entu ne car û mecûra dikin yani. Taban li gor wezna şi'rê ku Aş bu wezna şi'rê her du jî dibin. Bele. Fi kuntuhul xulfun tema dibêj çi pêvayî. Taban intimî İntima intima wê. İntima intimî İntimaya İntimiye ji bo xatirê weznê re tu tînî ma qeblê meftuh dikî yê qelba dikî bi elîfê. Bele. İntima be ew sorun jî tune. Bele. Ez wê dixwazim îfade bikim. Bele. Çêbû? Bele. Wesil sil wesî çi zêre. Ha. Çi bîna dikin? Tesvir dikin. Wey çavê te xwarin. Em çawa çê dikin? في حقم دارت هم جهت كثيرا وبعد حقم دارت صدم تحركة كذا وتجبا جريم سندار مزون بحث حركة مفردة يعني وصل بإدريس يعني أصلي قريب تمام؟ إيه بعيد بتشوي مش توصي بشيء كذا إيوسي توسي ها يمسل توسي سل السل سل شو يمسل آي آي هجي قلت وين أصلي بعيد بلى. وصل على الأصل لأصل تلا اتصالك لو أراد إيه، بلى. بس هو أصل تلا اتصال بالنسبة لبعض انفصال بله. بلاش تخوازي باتصالي بي أو يفصل تخوازي مفصلي بي انفصالي بي ده بيجي لطول لطول أو كي جمر جمرة بخوينة طول الثاني ثانية الدميرين آه. إيه؟ لطول ثانية الدميرين تنوين بيت تنوين إضافة إضافة اسم تنوين سبب Mesela şeyler. تنوين سبب إذا هو صيب المفعول شيء بو قصتها مو يصير أري لطول بله. لطول خلاص Bele. لويدا خلاص تمام داني كرسي ده يعني او خلاص داني كرسي آه. دول اللي وين رجع خالص ها لطول Bele. أريكاري بله. أبطول Bele. أبطول Bele. التي افصل Bele. التي إس. افصل بله. بلى ده إجا مفعول له يجرى بلى ده يا مفعول له حصولية يا مفعول له تحصيل لطول جموك طول شيبوية هي راء راء جموك طول همونا طولي بله. جموك وجودها درجة Bele. افصل Bele. يعني جموك دفعة طول يا رب هي إلى ده شيء بله. Tahsili. أول شيء مفعول له هي تحصيل بس طول بالدميرة دوديا شدبية عشان كامل الطول الثاني الدميرين يعني طول آه، بالسلامة شدبية إضافة آه ده إصرارا مو يصير هذه وين مسألة؟ Bele. هذه هي وين مسألة؟ ده السر أو يفصل ثانية ضميرين افصلوا افصل بثانية ده تنازع كل قال الله شنو مشتى نلي طولي ثانية وش هاي معنا مخالف جدا Bele. أو دريجة مش عارف دي ناخذ نابا وصفة كلمة أو طول لطول ها ليل طولي شباب للطول زرار ناقل معنى راس شكون ورد شكون ورد دابت الدود أبو عمر كده بلكي يصلوا أو يفصل بثانية ده تنازع كنا كان بلى آه ثانية ضميرين وصفته وان هاد ضميراجي أولهما أخص بس. حال كون ضميرين أولهما أخص سيدنا ألي بعض آه ثانية ضميرين وأولهما أخص إيه أول أخص كان بلى. عرفت له معنى أخص عرفت له وعين زمان وغير مرفوع ليس مرفوع بله. رأيك مرفوع به حق ويش حق حق حقيقي. ركن كلام بله. ركن بشيء فضلي كان بو بله. كما في في هاء السني. جواد ها سني. سني لا قال آه جواب عبارة شاب خستها الغرامة ها أد تنازع سلوزين ها أد من عبارة شاب خست ثانية كلمة بلى. قول. محل تنازع. Hoca يقول كما كما في ها هاي سلبي. شو ان شاء الله. بله. إيوه شغي فقل سليه وسلي إياه. بله. بله. من ديسا لفو نشا مرتب شكل. وصلت بيشي آني إشارة بالكم وصل. بله. بله سيدا. خوازي بيجي سليه باتصاله. بله. خوازي بيجي سلي إياه. إياه بانفصاله. وكذا ما أشبهه وهرنجه إك مشابه ها أصله. بله. مثالاوي نحو الدرهم الدرهم هدوج الدرهم أعطيتك. بله. الدرهم أعطيتك. أعطيتك. بلي تدي شغل مأخذ ومأخوذ بل يكالي. بله. وعين زمان هردو مفعول جاب آيدي. بله سيدا. يك درهم يك چه؟ أعطيتك. مخاطب. كيف؟ أعطيتك هو. بله. بله. كان مفعول أول ها مفعول ثاني. بله سيدا. وتخاطب وأعطيتك إياه. چونكي بلية قرينة هي ها. بله. آخذ كيه بله. ها ومأخوذ چیه. بله. أبيا بلية بردا بله. دو manada ittisal her ne kadar çıka evla beji disab kefahı. Dilxwazi ittisali bine, dilxwazi infisali. بله سيدا. بله. إجا في اتصالي وانفصالي. أبي أنا بتنويني ها. بله. في اتصالي وانفصالي ما هو خبر لكان أو إحدى خبر. دي اتصال وانفصال أو دميرة خبر مش كان. بله. يانجي إحدى أخواتها يرجع أخواتي خوانجي خشكي بله. إيش شبهي هذا عمله أبدا. بله. معناه هذا مثالاوي نعم كنت مثال جيت أني خستي كنت هو. بله. تو هو تو اسمها خبري. خبري. بله. بله. دفردا الخلف انتما خلف. بله. هاتي النسبة اختلافها. بله. الخلف بمعنى اختلاف. بله. والخلف في جواز الاشتغال مثلا أو كعلم المنطقي خلف اختلاف مو قالب. بله. الخلف انتما الخلف انتما. بله. تجي بپرسی انتما ده اخوش. بله. چونکی ده قلبا یه دناکی بواوي. بله. فقط حواشي سر خبر انتمية. بله. اما اجمو وزن شيء اما قبل هي مفتوح تكل قلبها يتكل بعيد. بله. تمام. بله. لما انت بابا اوك والله راك. بله. من حيث القواعد والله راك دها تشترك. بله. انتمى يعني انتسب الى النحاة الاختلاف فيما اذا وقع الضمير ثاني ها خبرا لكان او احدى اخوات. هاتي نسبة كبار علماء. ثاني الذي كنكا قوتيه اتصال هنكا قوتيه انفصال. انفصال. تابين اختيار ده هنكا ترجيحة اتصال كلين هنكا ترجيحة ند وجوب ده. بله. اختلاف إكا هبه يا جنت نبه ندو ده اختلاف في اختياره لا في الوجوبية في الاختيار لا في الوجوب. بله. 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 اختلاف فواتير دبر دايما باختياره اختلاف فواتير جيبوه كذاك الهاو من خلتنهيجي ونحوه وهارنج وكي ها كنت هي بله. نورا كالم. بله. ها كنت هو عين زمان ها خلتنه ونحوه دفرداجي ها في اتصال. دفرداجي او ها دفردا في اتصال وانفصال خلاف الاتصال والانفصال خلتنهيجي ها خلاف هيك. ايه واتصالا اختاروا جعل يخالف جانا انسان قال بيجي اذهب وخصوصا بابا اوكي ديانتي دي مفتي بن ايه يكسك بن قالت بيجي اذهبه. بله. بلكي دو ندي التوري من يعني ازهمه تكلمه ها والفربون يعني. Welle yani ê were icab dike. Yana lingê insana jî maç. Erê. Xilaf. Ve ittisalen ehtaru. Yani ehtaru ittisalen. İttisalen mef'ulü ehtaru. Ehtaru nefse mütekellim vahdehu. بله. اختاروا فعل ماضي مضارع. كلام درسي. ولا يا جانا السؤال مرتين اختاروا تبعا لجماعة جيبوا متابعة جماعة كده منهم الرماني وجوي جماعة إيمان الرماني جوي جماعة يعني أفكر تقوية شخرا. بله. بله. يكي وك رماني ها قال كم كتابي وانا خوين دستي ما داجي نين بري كتابه مع الأسف. جيبوا كما اختاروا إذ الأصل في الضمير الاختصار والبيشي. بله. ده أصل الضمير ده اختصار أنا أبيك ولأنه وارد في الفصيح. بله. وجوب اتصال إن لأنه بله. اتصال. بله. اتصال وارد بيد كلام فصيح. بله. كلام فصيح أولا قرآن دور سنة مطهرة حديثة صحيح. بله. دور جهتي أهل بلاغة. بله. كون كلام فصيح كتاب وسنة. بله. بله. ولأنه وارد في الفصيح. شو وارد تالي؟ قال رسول الله قال صلى الله عليه وسلم إن يكنه فلن تسلط عليه وإن لا يكنه فلا خير لك في قتله. دبي روجة تيجي روجة پیغمبر صلى الله عليه وسلم قال الدجال أوصاف دجال أم أهو وإجا ابن سياد هبو وان أوصافه تمامي تدعو حضرت عمر رضي الله تعالى عنه خواست قو ماذا الدجال أفهم وهو ما زي بكش خواست ابن سياد بكش أريه بله. إجا پیغمبر فهم كده فيها بيحسيا إجا إمام عمر راوها جو إن يكن هو شيء كشتداوي تدي بليه حديث سيدنا هنا تدي دجال بكي ها؟ ها على نبي السلام يعني بعد الحديث هذا تدي موجودة. بله. وإن يكن بدي اسمه تدا مستثنى يكن أجر ابن سياد هو الدجال ده يا دجال ابن سياد ده تدمين راجل كي جاب كي بار كي جاب واجب معنا ولا راك راسته يعني. بله. بله. الدجال ابن سياد سياد الدجال ده بله. ها فلن تسلط عليه مش قلت نكاري مسلط تناي مسلط كرن السري يعني خويا تعالى كشتلاوي ناخذ دستته كشتلاوي نبدستته بله. أري وإلا يكنه عين أرجوانه أجر شو ابن سياد ده دجال ده دجال ده ابن سياد ده شو فلا خير لك في قتل بله. ها اشترت خير كشتلاوي جت الماضي بله. طبعا لأنه ذميا أو آخر خير بلوغي. يعني المهم يعني معنا الدجال بكشتاوي ما تجر حد بله. علة الدين دوي أهل الذمية يا لا يأخذون البلوغ طبعا. يدي فلا خير في لا. قتلك أو يا هاي دون البلوغ ورد بيش ورد بيش جودي فلا خير في قتلك في قتله. إنسان که دمك گناه من نه است که تا گدا به خود أهل الذمية يدا دي كسي زي الدجال ظلام نقد مش بيها كده يا قطعي كده جديد زمي جوار ها زمي اولا بل زمي وتبي كشتن زمي جديد كشت يدي فلا خير في قتل إنسان که گناه تنام خير يا خصوصي بركز عمر ما انت رجال انت حمل كنسر خصوصي بله. الي بله. اي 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 اذا غيري غيري من غيري من اي سيبوي بله. بله. غير ده عموم هي فريق سيبويه اللي مظنة اوتوريتر سان كتفر سيبويه غيري ولم يسبح ولم يصرح به شو ما تصريح لك من عبيبي أظني ورا قارشي عالم بالتأدب نابي ومن جاناتي فقيه ملا مصطفى عربة دبي من الباب ملا مصطفى من الباب ملا علامة دي ما في سويش تدي بيبو ما ملا علامة دي ملا علامة دي قلنا أفكار ملا علامة دي لا وسبي سيداي ملا علامة. Seydayê Mele Mustafa. Ev ya ji bo we dibêje. Tamam. Êk we özellikle yani ê ji we mestir bin tev daima tabîra edebê seyda bibêjin hele hele êk we li ba wan xwendibe ji xwe bêedebiya zehf mezin e êk merwan bi nav dibêje. Mesela Weysî bê ba Mela Elî dixwend. Mela Elî. Dibê qey Mela Elî he hevalê wî yê lêstikê yê misal ez dibêjim. Neden te got yani Seydayê Mela Elî bê dibêje. Ha ez ê bêjim Mela Elî. Qey jê re nabê Seyda. He? Feqîrê min ez jê re nabê Seyda. Tamam. Ama heqê te dê we bêje. اختار الانفصال. هذه غيري قلت لا ورا مش رمي تأدبا. تأدبا. إنسان مثبت عامل غير قلتي صافي دار عجب شيء غير خصني يقول ناخي. خارج يقول جماعة ناخي أساس المدح وقت تحت الزمن نوري بلكي بيتر قيمة داسيبوي ويخست منزلة عالمك الفقير يا رب استني ولا ما الثاني شخص يعني بي خدش قيمة الكوكايين. تمام. بله. اختار الإف يا تشاو بقالي تبقى ايه نفسي تبكي نفسي يعني المهم يعني شو على ظني قيمة سيد عيسي اختار الانفصال. Çünkü لكوني في السورتين خبر في الأصل ده. الهدي السورة. بله. ده أصل خدا خبر. اتصال انفصال. ولا باقي على ما كان. اجا باقي ما سري ما يكبر لسانه انفصال كان زيد منطلقا. لتعين الانفصال كما تقدم. ليه معين ما انفصال. بله. سر حالي خمة. عنده اسم الظاهر ما يقول كان زيد منطلقا. madem وريه كل انفصال به daha baştır. بله. Bak devam aslı. Havaya aslı. Hani بله. ha, kama takaddeme çava kuder bas. بله. بله. Bu kare. Ve sallallahu ala seyyidina Muhammed ve ala alihi ve sahbihi ve sellem ecmaîn. كيف مع الجيس كيف الجيس ده السيفة هات نبدأ ديك الخمسة ده.